ظاہر ہے ساݙا ہک دوست ہے، کونسلر ہی ہے ساݙے علاقے دا، سیف اللہ سومرا۔ اوں فون کیتے جو بھلی اڄ ساݙی میلاد شریف دی محفل ہے، اساں تیاری ٻدھ کریں، اتھائیں ونڄ ٻیٹھوں۔ اتھاں چاول شاول ہی ݙتے ڳئن ماشاءاللہ۔ سویرے ملاقات ہی دوستیں احبابیں ڈھیریں نال تھی ڳئی۔ اللہ تعالیٰ انہیں دی خیرات کوں قبول کرے۔ ہݨ جتنی چمکدار دھپ ہے، صلاح پک ڳئی ہے کہ دھندے پیوں، لہذا دھندے پیوں۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ جیویں تہاکوں ݙسیا سے، اڄ اساں وݙا دل کر کے دھاں ݙتے۔ ݙینہہ ہا چٹکا ہا بڑا زبردست، ہݨ اساں آکھیا ذرا دھپ دے اتے کھڑ کریں تھوڑا جیہاں تہاݙے نال وی گفتگو کر گھنوں۔ اللہ کرے تساں سارے ٹھیک ہو۔ اگر میݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تو چینل سبسکرائب کرو، ولا اڳوں تے کریندے ہوں ڳالھ۔ جی، جیویں میں ݙسیندا پیا ہم کہ اڄ کل دے موسم دے وچ دھاوݨ خاصا جرات مندانہ کم ہے۔ اڄ اساں اے جرات دا اظہار کیتے تے ہݨ اساں آکھے دھپ لوا گھنوں۔ دھپ ہووے بالکل شائننگ تے ہوا ہی نہ ہووے، ولا دھپ ݙیندی ہے سیکڑا۔ ہݨ اساں او گھندے ٻیٹھوں سیکڑا۔ اچھا، جیویں میں تہاکوں ݙسیا، اڄ سویرے 10 وڄے تک دھند ہئی۔ ساݙے نال ہمسائے ہن، کچھیلے برادری نال تعلق رکھدن، شودے مال دا وپار شپار کریندن، اتھوں مال گھدا لاہور ونڄ ویچا۔ لاہور او مال ویچ کرہیں تے کوچ دے اتوں سویرے سویرے آن لتھن اپݨے اݙے حمید والے دے اتے۔ اتھاں ݙو بندے پہلے انہیں دا انتظار کریندے پئے ہن۔ ݙو بندے پچھوں فوراً موٹر سائیکل تے آ ڳئے۔ انہیں چئوں بندیں رل مل کر کریں انہیں تریں وپاریاں کنوں سݨدے پیوں کہ نقدی 25، 30 لکھ روپیہ کھس گھدی ہے، یعنی گن پوائنٹ دے اتے ڈکیتی کر گھدی نے۔ انہیں دی حق حلال دی کمائی ہے، مال ویچ شیچ کے وپاریاں کنوں پیسے چا کے آندے پئے ہن۔ ولا ہݨ اتھیں مال شال گھنے نا، وت کٹھا کر کے لاہور ݙے آون نا، انہیں دا کم ہی او ہے۔ خیر، گن پوائنٹ they اتے ڈکیتی تھی ڳئی، انہیں دھاڑ پیڑی شودیں کیتی ہے، کامیاب نہیں تھی سڳی، ڈاکو پیسہ چا کے لٹ تے ڳئن پئے۔ انہیں ولا روڈ بند کر ݙتے۔ مین انڈس روڈ ہے، ہائی وے ہے، ایکوں تھوڑی جہی دیر واسطے تعطل آ ونڄے ٹریفک ہے تو ٻہوں سارا رش پئے ویندے۔ گو کہ روڈ بند کرݨ کہیں مسئلے دا حل نہیں ہوندا، قانوناً وی اے بڑا سخت جرم ہے، لیکن ساݙی المیہ اے ہے کہ ساݙی انتظامیہ نہیں جاڳدی جب تک کوئی پھاکا نہ مچاؤ۔ روڈ رکے، ڈی ایس پی صاحب موقع دے اتے پہنچن، انہیں یقین دہانیاں کروائن، لیکن پولیس دا تے عوام دا جیڑھا باہمی اعتماد ہے، او تہاکوں پتہ ہے۔ انہیں نہ پئے منیندے ہن، انہیں مقامی چیئرمین ہے جیڑھا ہوں یونین کونسل دا، ہوں کوں سݙے نے، اوں انہیں بندیاں نال الوائے کہ بھئی تہاݙا ہک ݙو ݙینہہ دے وچ مسئلہ حل تھی ویسی، ملزم پکڑیج ویسن، تہاکوں پیسے تہاݙے مل ویسن۔ ہیں ذمہ واری اور یقین دہانی دے اتے انہیں روڈ کھولے۔ ہݨ اے جیڑھی بھا لڳی کرونا آئی ہے نا ملک دے وچ، اے ݙسدا پیا اے کم تھیسن۔ مطلب چھینا جھپٹی، روزی روزگار دے ذرائع جیڑھے ہن او ختم تھی ڳئن۔ لیکن کیا کروں، ساݙی حکومت دے وزیر تو بابا ٻر نہیں آوݨ ݙیندے، او تے آہدن خوشحالی ودھدی پئی ہے ملک دے وچ، بڑی زبردست خوشحالی ہے، لیکن حقائق کجھ ایں طرح دے ہن۔ اللہ تعالیٰ تساں اساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے تے حق حلال دی کرݨ دی توفیق ہی ݙیوے۔ لعنت بھیجیندوں جیڑھے مطلب اس قسم دا رزق ڳلیندن اور ٻئے کنوں کھس کے کھاندن۔ اللہ تعالیٰ سارے عذابیں کنے نجات ݙیوے۔ ویڈیو اڄ دی پسند آئی ہووے تو چینل کوں سبسکرائب کرو چا، لائک کیتا کرو، ویڈیو کوں ݙٹھا ہی کرو پورا۔ تہاݙی ٻہوں مہربانی ہوسی، میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔